بونجور، اليوم ان شاء الله غادي نشوفو لو نوايو، وهنشوفو مناش كيتكون هاد لو نوايو، وهنشوفو الكروماتين والكروموزوم. دونك نبداو على بركه الله. اول حاجه نشوفو تعريف على لو نوايو وفين كيكون هاد لو نوايو. لو نوايو سي لورغانيت كي كاركتيريز لي سيلول اوكاريوت. دونك هي واحد لورغانيت، واحد العضو اللي كيميز لينا لي سيلول اوكاريوت على لي سيلول بروكاريوت. En général, la cellule contient un noyau كنلقاو فيها تتكون une cellule mononucléée، يعني كتكون من cellule وحده، مي كاينين دي cellules اللي كيكونوا انوكليي، يعني اللي ما فيهمش لي نوايو، كنسميهم لي زيماسي ولا لي غلوبول روج. وكنلقاو دوطخ سيلول اللي هما بولينوكليي، اللي كنلقاوهم او نيفو ديال لي فيبر موسكولير ستريي سكوليتيك. هاد النوايو سي ان اورغانيت غرو، يعني كبير، ريفرانجون، يعني رونفوا لا لوميير، اي فاسيل ا كولوري. سا تاي فاري سولون لو تيب دو سيلول اي سون اكتيفيتي. بلوس هي كدير هذيك النوايو كدير لاكتيفيتي كبيره، بلوس لا تاي هتكون كبيره. دابا غنشوفو لو رابور نوكليو بلازميك، هو لو فوليوم دو نوايو ديفيزي بار لو فوليوم دو سيتوبلازم. وهذاك لو رابور نوكليو نوكليوبلازميك كيعطينا دي رونسينيومون ولا دي زانفورماسيون سور لاكتيفيتي سيلولار. دابا غنشوفو هاد لورغانيزاسيون جينيرال ديال لو نوايو، يعني مناش كتكون هاد النوايو. نوايو كنلقاوها كتكون من واحد لونفولوب نوكليير، هي هادي هي اللي كتسد لينا النوايو، كتسد لينا على النوايو. وعندنا لو نوكليوبلازم بحال لو سيتوبلازم، مي كنلقاوه لداخل ديال النوايو، داكشي اش كنسميوه لو نوكليوبلازم. وكنلقاو واحد النوايو داخله في النوايو، يعني النوايو ديالنا هادي، كنلقاو لداخل واحد النوايو كنسميوها النوكليول. ابخي نعرفو لو رول ديالها. و في لا فاز انترفازيك كنلقاو الكروماتين. دابا غنشوفو هاد شاك اليمون اون ديتاي. دونك اول وحدين هبداو بيهم هي لونفولوب نوكليير، سي اون دوبل مومبران اون كونتينيتي افيك لو روتيكولوم اندوبلازميك. يعني هاد لونفولوب نوكليير، هاد لونفولوب نوكليير كتكون من دو مومبران. مومبران اكسترن هي اللي عطي وجهها فيغ لو سيتوبلازم، اي لا مومبران انترن اللي غادي تحمي لك هاد النوايو. وهاد لا مومبران اكسترن كتكمل كتكون لاصقة مع لو روتيكولوم اندوبلازميك. إلي انترومبو باغ دي زوندوا باغ دي باساج أبولي لو بور نوكليير. دونك فهاد لونفولوب نوكليير كنلقاو واحد لي بور، واحد الثقوب، واحد لي بور نوكليير، وهي لي تخلينا لي زيشانج اونتر لو نوايو اي لو سيتوبلازم. كما قلنا قبيله بلي هاد لا مومبران كتكون من واحد لا مومبران نوكليير اكسترن، واللي كتكون لاصقين فيها لي ريبوزوم هما اللي كتشوفو بهاد الانقطاج، اي كيكون كتكون هاد لا مومبران اكسترن اون كونتينيتي افيك لا مومبران دو لا ريتيكولو اندوبلازميك. و عندنا قلنا عندنا لا مومبران نوكليير انترن، وكنلقاوها اي تابيسي باغ اون كوش بروتيك فيلامونتوز دو 10 إلى 20 نانومتر ديبيسور كنسميوها لا لامينا. دونك هاد لا مومبران انترن كنلقاوها تابيسي ولا لاصقه فيها واحد لا مومب، واحد لا كوش بروتيك كنسميوها، هي هادي كنسميوها لامينا. دابا غنشوفو هاد لامينا مناش كتكون. هاد لامينا سي اون كوش بروتيك constitué de filaments intermédiaires، يعني كتكون par des filaments intermédiaires واللي شفناهم في الفيديو اللي قبل. assemblée à partir de 3 protéines lamine nucléaire B et lamine nucléaire C située entre la membrane nucléaire interne et la masse de chromatine périphérique. يعني هاد لامين في كنلقاوها، كنلقاوها لاصقة على لا مومبران انترن و إلي أون كونتاكت لي كروماتين، لا ماس دو كروماتين هادي اللي غنشوفوها أبخي. دابا غنشوفو لو رول ديال هاد لامينا. لو رول ديال لامينا دون أون نوايو سا فورم، دونك هي اللي كتعطي لو نوايو لا فورم ديالو.
assure le lien entre la membrane nucléaire et la chromatine, rend l'enveloppe nucléaire rigide et plus résistante. La résistante joue un rôle dans la disparition et la reconstruction de la membrane nucléaire lors de la division cellulaire. Avec la disparition de la membrane nucléaire, la lamina est la réapparition de la membrane nucléaire. D'abord, je vous nucléoplasme. Le liquide qui est au niveau du noyau. C'est la substance fondamentale du noyau formée par une matrice gélatineuse contenant des ions, des protéines, des enzymes et des nucléotides. Par le cytoplasme, il y a le noyau. Le rôle de l'eau, ces protéines fibreuses jouent un rôle dans le transport de l'ARN vers la surface de la membrane nucléaire. Donc, il y a des protéines qui créent le transport de l'ARN avec la membrane nucléaire. Ou joue un rôle important dans la transcription de l'ADN en ARN. Et il faut de l'ADN en ARN. Au lors de la division cellulaire, elle donne naissance à des structures fibreuses qui constituent une partie du faisceau de division. D'abord, un dozo nucléole, qui est un noyau qui est à l'intérieur du noyau. Un nucléole est une structure dense, bien individualisée, et de forme sphérique, ce qu'on d'ailleurs. Elle n'est pas entourée d'une membrane. D'abord, au niveau le microscope électronique, had le nucléo qu'elle trouve, مقسم trois structures ou trois zones. Un centre fibrillaire, ou had les en gris français, ou correspondant au organisateur nucléaire qui exprime les RNR. Après qu'elle trouve une zone fibrillaire, dense, il y a des liens en noir. La partie active du nucléole contenant les RNR. Donc, il y a la partie qui s'appelle les ARN. Ou qu'elle prend une zone granulaire, il y a des liens gris clair, ou il y a c'est une zone de stockage, il y a les pré-ribosomes, il y a les ribosomes, les barèmes ou loches actives. Le rôle du nucléole est la formation du ribosome, il y a le nucléole qui aime le rôle de l'eau, il y a la formation des ribosomes, ou les qui échangent lors de la traduction de l'ARN messager, mais c'est un autre le polypeptide. D'abord, on trouve la chromatine, la forme sous laquelle se présente le matériel génétique pendant l'interphase. Donc, l'interphase, calcaire, had le chromatine au niveau du noyau, qui compte bien, dit ça. كنلقاو سولون دو فورم واحد لا فورم اللي هي كوندونسي وكتكون انكتيف يعني ما خداماش كنسميهم هيتروكروماتين كي هو هذا لي تري تري كوندونسي وكنلقاو واحد لا فورم اللي هي لاش اللي بحال اللي كتشوفوا هنا كاين واحد الخط واحد هنايا هذه كنسميوه اوكروماتين وكيكون اكتيف هذا الكروماتين اللي كيدخل لاميتوز او كور ديال لا ميتافاز métaphase, qui traduit la condensation, ou qui atteint les chromosomes. D'abord, on voit les chromosomes. Les chromosomes sont le support physique des gènes, constitués surtout d'ADN et de protéines. Il y a des chromosomes, l'ADN et certaines protéines, et plus précisément les protéines d'histone. Elles sont présentes dans les cellules de tous les êtres vivants, les cellules de les êtres vivants, en forme de bâtonnets. Elle a des bâtonnets. Elle a des bâtonnets. Mais si fibres, les chromatines, ou quelque chose circulaire chez les bactéries. Quelque chose circulaire, ou qu'on se plasmide. D'abord, je vois l'organisation du matériel génétique chez les eucaryotes. Et qui fait le chromatine, le chromosome. Le chromosome est organisé à partir d'une fibre formée par une molécule unique, l'ADN, associée à des protéines histones. Donc,
كيكون عندنا واحد فيبر تاع الدين وكيكونوا عندنا الهيستون. دونك يبقى يتلوى هذا الدين على الهيستون كيصور لنا سكون ابل لي نيوكليوزوم. وملي هاد لي نيوكليوزوم كيبقاو يتلاصقوا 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 كيعطيونا لو فيبر نيوكليوزوميك. هاد لو فيبر نيوكليوزوميك هو اللي عطينا او فينال هاد لا ستركتور ديال الكروموزوم اللي كنلقاوه تري تري كوندونسي. دابا خاصكم تعرفوا ان ماش ندوزو من واحد لو فيبر نيوكليوزوميك لواحد الكروموزوم كطلب بزاف ديال لونغولمون ولا ديال هاد ديال الدوران ديال هاد لا دي ان على لي بروتين ديستو. مثلا لي فيبر نيوكليوزوميك باش يعطيونا لي نيوكليوفيل كنديرو سبعه ديال لي زونغولمون. النيوكليوفيلامون الفيبر نيوكليوكروماتينيان فوا 7 من فيبر كروماتينيان الميكرو كونفول فوا 10 اي من الميكرو كونفول لونغولمون دي ميكرو كونفول فوا 20. دونك باش ندوزو من واحد لو فيبر ونلقاو وتصاوب لينا واحد الكروموزوم راه كيداروا بزاف ديال لي زونغولمون ما يقارب 9800. دابا هنشوفو هاد الكروموزوم مناش كيتكون. هنا كتبنا الكروموزوم ميتافازيك علاش؟ حيت في لوغ ديال لا ميتافاز هي اللي كنشوفو الكروموزوم في لو ماكسيموم ديال لا كوندنساسيون ديالو. دونك تيكون باين مزيان. دونك هاد الكروموزوم كيتكون من دو كروماتيد، هذا كروماتيد وهذا كروماتيد، و كيتلاصقوا باغ واحد لو سونترومير، هذا سميتو سونترومير. وهاد لا بارتي تيرمينال ديال الكروموزوم كنسميوها لي تيلومير. هنايا كنلقاو هاد لي برا لي كور كنسميوهم براكو، وهندو دي برا لونغ حيت طوال. دابا هاد لو كروموزوم الي كاركتيريزي باغ دو شوز، البوزيسيونمون ديال السونترومير لي كنسميوه كونستريكسيون بريمير، ولا لي تيلومير لي كنسميوهم لي كونستريكسيون سكوندير. دابا علاش غيصلحو لنا هاد لي كريتير مورفولوجيك ديال الكروموزوم؟ باش كنبغيو واحد نصاوبو واحد الكاريوتيب، يعني واحد لاكارت، ونعرفو فين هما لي كروموزوم اومولوغ ملي ماشي اومولوغ، باش كنفرقوهم باغ هاد لي كريتير مورفولوجيك. دابا غنعرفو هاد سونترومير مناش كيتكون. هاد لو سونترومير ولا كونستركسيون بريمير كنلقاوه كيتكون من دي ميكرو تيبول. لو كينيتوكور كيجو ان رول دون لي موفمون دي كروموزوم لور دو لا ديفيزيون. دونك كيما قلت قبيله بلي لور ديال لا ديفيزيون، يعني هاد لي كينيتوكور هما اللي كيجروا لينا شاك كروماتيد فيغ ان بول اي لوتر كروماتيد فيغ لوتر بول. Et selon le positionnement du centromère, il y a trois types de chromosomes. Les chromosomes acrocentriques, c'est-à-dire que le centromère divise le chromosome en deux bras inégaux. C'est-à-dire que le centromère, c'est le bras qui ressemble le chromosome en deux bras inégaux. Il y a des bras courts ou des bras longs. Les chromosomes métacentriques, c'est-à-dire que le centromère divise le chromosome en deux bras égaux. Et nous avons dit que les chromosomes ont deux bras égaux. Les bras les forts et les bras les têtes. Maintenant, les chromosomes télocentriques, les quatre profils, le centromère est en position terminale. Et le centromère est en position terminale. D'abord, nous avons vu la dernière caractéristique des humains. La constriction secondaire, les séminaires, les télomères. Had les télomères, je n'ai pas dit, sont des séquences d'ADN particulières situées en extrémité du chromosome. Yani, on a had les séquences de l'ADN, ou qu'on la partie terminale des chromosomes. Ou composé de nombreuses répétitions d'une courte séquence qui contient un ensemble de nucléotides G voisins. Exemple, chez l'homme, quel cas GGGTTA. Quel est le rôle de l'hélice? Les télomères, stabilisation
et la production des extrémités chromosomiques empêche les chromosomes de fusionner entre eux. باش ما كترش la fusion entraide les chromosomes homologues. Ou هاد لوغ اللي هو très très important, هي ان chez les cellules normales, à chaque division, la longueur du télomère diminue, كتنقص, lorsqu'il devient très court. La cellule ralentit sa croissance, cesse de se diviser et finit par mourir. يعني chez les cellules normales, chaque division, le télomère تبقى غادي وكينقص كينقص كينقص كينقص. Donc à un certain moment, ملي كتولي هاد الكروموزوم قصير بزاف, هذا الكروموزوم كيموت ولا سيلول كاملة كتموت. مي في سيغتان كا كنلقاو واحد لونزيم لي سميتو تيلوميراز كابابل داجوتي ا شاك سيكل دو ديفيزيون لا سيكونس مونكونت دو لا دي ان تيلوميريك. قلنا حنا لوغ ديال لا ديفيزيون سيكونس فاش كتنقص كتنقص هادي كتنقص هادي. مي لونزيم تيلوميراز واخا كتنقص هو كيجيو كيصاوب لينا كيزيد لينا واحد لا سيكونس, دونك داك النقص كيعوضو.